बोल तेरे बाप को। طبعا تعبنا وما حصلنا اي موهبه لحد الان. خلينا نشوف المتسابق التالي، بلكي طلع عنده موهبه. جيب لنا اياه. هاي. هاي هاي. شنو اسمك حبيبي؟ حمودي ضابطهم. شنو راح تقدم لنا الموهبة؟ بس للعلم انا يسموني اسد بالمنطقة. عاد بركه لكن. انا البارحة عزمت صديقي وكان ما جاني، فكتبت عليه هاي الشعر انا دا باهلاني. ايه، سمعنا بالله. سمعنا شنو الموهبة مالتك؟ علوش نزول عليك ما جيت. ما جيت. لو جاي كان بجيت. بجيت يا حضرت ابو. اندوم وشكليت. الله، شكليت، الله. صح انا زعلان لان ما جيت. ما جيت. احترق عمك بالبيت. عمي شنو هاي؟ عبنا من عمك وحرق وشكليت، راح تجوعنا. شوف لنا غير شيء، شنو عندك؟ شنو عندك تقدم لنا ما أدري، الموهبة؟ شنو عنده؟ ما عندك. بس هاي علوش لو يسمعها يبكي دم عليها. اوه، راح ابكي. سمعنا سمعنا. هاي ريال مدريد، بما اني انا مدريدي وهو علوش برشلوني راح اضبطه. هاي هناك. يلا سمعنا والله سمعنا. يا ريال يومك هاليوم، برشلونة دوم مهزوم، لو نحن المدريدية برشلونة بالصينية. عشت إيدك. ما ننسى هذا اليوم، ريال فايز دوم. هاي لك مني 10. ميرسي. على عنادك. ميرسي. هاي فزت ويانا ان شاء الله المرحله الثانيه. يسمعها هسه علوش ويحترق دمه. اي يلا هاي، يلا توكل بالله عزيزي. باي. يلا. باي. شنو هو؟ المتسابق التالي عيني، يلا. السلام عليكم. السلام ورحمة الله. شنو اسمك حبيبي؟ اسمي حسن. شنو راح تقدم لنا؟ انا موهبتي اغني. سمعنا. شجرة طاحت من ورقة، وراسها اللي متها ولا ايديها اللي راحت. اوه نسيت. شنو نسيت؟ شغله غيره، شغله غيره دام نسيت. يعني مال حجية. كمل. سمعنا. الحجية راحت للكويت وما اجت وشكليت. حطت بيها الطياره، صار بنشر بعد اخوك. صرت الحجية وايد فيها شكليت. اي والله. بعد شنو عندك بالله؟ راح مال نعطيك فرصة غير هاي. مال ماطور. كمل. نصعد بالماطور ينزلني. طب ما في شيء يعني. شنو هاي انت وين جاي؟ والله جاي بيتنا. عزيزي خلينا نتشاور والله. جاي هاي عزيزي. خل اتذكر وجهي. عزيزي هاي اخذت 1 من 10. اتذكر وجهي. بعد تعزيز. ذكرتها. ما شاء الله. ذكرتها، يلا. نعطيك ذكرتها. فرصة، يلا. راحت للكويت وما اجت ومن اجت راح. خلصت كمان، تفضل عزيزي. عزيز تفضل. عزيز هاي الله يوفقك ان شاء الله. ان شاء الله. موسى. قادم افضل. قادم أفضل. يلا على التالي. التالي. السلام عليكم. عليكم السلام ورحمة الله. شلونكم لجنتنا؟ حياك الله. شنو اسمك حبيبي؟ ابو عقاب. شنو راح تقدم لنا ابو عقاب؟ اكيد شعر. سمعنا. ان شاء الله. سمعنا بقى. امرك امرك. اتخوخا اتكيشميش اتخوخا اتكيشميش انت في قلبي تعاش عيش. عندنا غيره ابو عقاب، عندنا ايش غيره. رايكم؟ عندنا غيره، شوف لنا غيره. ايش رايكم؟ شوف لنا غيره غيره ابو عقاب. عندي. عندك، سمعنا. ايش ربي ايش ربي. ذكر ذكر براحتك، ما عندنا شيء راح. ايش ربي. كمل كمل. هم 3 وهم 2 والمركبة ما تكفينا، هم 3 وهم 2 والمركبة ما تكفينا. شنو عندك ابو عقاب؟ إيش؟ عندنا موهبه، اعطينا موهبه. أعجبك. عندك موهبه ولا لا ابو عقاب؟ عندك غير هالموهبه؟ ايش رايك فيني؟ خلصت. خلصت؟ ايه خلص، هاي هي. عندي بعد شوي عندي. عندك شوي لو إيه، عندي. يلا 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 بسرعه، مستعجل. بس هاي مخصوصة عشاني. وقت ما عندك. يا ابو عقاب يا قاتل الاسد، يا ابو عقاب يا قاتل الاسد، ايش قتلتوا؟ واللعب. ايش قتلتوا وانا ايش قتلتوا؟ خلصت. خلص وقتك. إيه، ابو عقاب. حصلت ثلاث نقاط للاسف. الله يوفقك ان شاء الله قادم. ان شاء الله أفضل. القادم افضل. ان شاء الله. انتم بالله. لا. هذا استحقاقك ابو عقاب، ما عندك موهبة يعني. الله يسامحك. الله يسامحك. ان شاء الله الله تفضل يوفقك. تفضل تفضل. هذا اخر متسابق، بلكي الله. السلام عليكم. عليكم السلام عزيزي، ميت هلا. شنو اسمك؟ ابو مزهر. يلا ابو مزهر. شنو حتقدم لنا ابو مزهر؟ تقليد اصوات ان شاء الله. سمع. حلو حلو حلو، بركة الله. الحجي عنده خلاف ويا الشعب. حلو، مبين. فخاتل الحجي ويا بعد مثل ما تعرفون ويا ربعه. اي هو قال لنا ختلات. حلو، سمعنا والله. الحجي قال: احس بخطر، هل يوجد شيء؟ امن وامان يا سيدي، لا يوجد شيء. حلو. اجى عليه الشعب وصوت الشعب كاملا. حلو. يا حجي، هذه آخر ألفاظ تلقطها أو تتصاعد بخارا إلى السماء. أوصي وصيتك، ها قد جاءك الشعب بنفسه ليقطع أنفاسك النتنة. حلو. رد عليهم الحجي: بأي سلاح يحب أن أقتل هالشعب؟ بالمسيل الدموع أم بالرمان؟ حلو حلو. حلو. عندك موهبة ثانية لو بس يا موهبتك؟ بعد التكملة راح أكملها. الحجي يعني من الرعب والخوف من الشعب حلو. رجع، يعني فز من الحلم مرعوب ورجع. حلو حلو. حلو. ورجع الى النوم، فنفس الحلم رجع له مرعوب من الشعب. إيه. فشاف يعني الشعب يخرج من تحت الارض، فجاء صديقه المقرب اليه فصاح عليه بصوت مرتفع: سيدي سيدي، الشعب يخرج من تحت الارض، الشعب يخرج من تحت الارض وابتلعتك الارض والشعب مع بعض. حلو، بعد شنو عندك؟ هذه وسلامتكم. شكرا. ان شاء الله الله يوفقك في 10 ان شاء الله. حصلت ثمان نقاط ان شاء الله وتاهلت للمرحلة الثانية، بالتوفيق ان شاء الله. اتمنى عليكم، مشكور. هنا اعزائي المشاهدين انتهت حلقتنا لهذا اليوم، انتظرونا بحلقة قادمة ان شاء الله. Goodbye. बोल तेरे बाप को।